زد خپل قاتل تا دا پیغام ورکوم بے وسا نیم لا وقار تخیزم بے وسا نیم لا وقار تخیزم ظالما چیر د بخلاصے زیرانا ظالما چیر د بخلاصے زیرانا مونگ تکبیر نارا جہان پڑھوی تا دا تعلیم جذبہ لی دلے دا چی تو رو باسی اسمان پڑھوی تا دا تعلیم جذبہ لی دلے دا چی تو رو باسی اسمان پڑھوی نیو چو نور شیر بنا دی دا لکت چیئے جانان بچیر دا سے ہو دا لکت چیئے جانان بچیر دا سے ہو یو خبر انمانے یاران بچیر دا سے ہو یو خبر انمانے یاران بچیر دا سے ہو روز دو یا کبوے یا میاس پوا یا چیر کال پہ ہو مجھ دے پو اچران چے تراڑا پھون ہجران بچیر دا سے ہو مجھ دے پو اچران چے تراڑا پھون ہجران بچیر دا سے ہو اپوی وابا لدے خلقونا زان خلاص نکے پوی وابا لدے خلقونا زان خلاص نکے ملاقہ سے جگی جی مسلمان بچیر دا سے ہو